اسم أبون ودن منفس قدسن حدا أملاخ آمين. بيتانيا نمرأيا كل زمنيا أم مبرأ يروساليم أبرأس دبر زيت أفتو قويتا زمهارن صلوت ناي عرقت بوتا قربان قلبوتا بيت فاقي بيت سماني نمرأيو حرر تبلع عيني نعرأيو تبلكم على بيتانيا مزمور مستمرتي أسنيا ፍጹም ዘይተረስዕዎ ታሪኻዊ ጉዕዞ በተዓሰርተ 4 ምዕራፋት ጎይታ ዝተጓዓዞ ቤተ ሳይዳ ገበላ ሰሎሞን መጻጉዕ ዝተፈወሰሉ ሌጦስጥራ መስቀል ጎይታ ዝተቐረበሉ ንዑ ምሳና ኣብ መጽሓፍ ቅዱስ ሓቢርኩም ተጓዓዞ ነቲ ዘንበብኩሞ ብዓይንኩም ርኢኹም ሰነድ ክትሕዙ ናይ ቀራንዮሞ እንታይ ክንብለኩም መጽሔኹም ክትርእዩ ብፍቕሪ ንዕድመኩም ቤተልሔም በዓቲ ልደት ቤት ሳሆር መሕደር ጓሶት እታ ንእሽተይ ከተማ ዳዊት ክትርእዩ ዶ መዲብኩም ንቢታንያ ቱር ትራቨል ተወከሱ ብጽፉፍ ኣገልግሎት ክትሕጐሱ ኬብሮን መቓብር ኣበው ኣብርሃም ይስሐቅ ያዕቆብ ናይ ቦኣዝ ሩት ንኩሉ ጠርኒፉ ዝርከብ ኢያሪኮ ገዳመ ቆሮንጦስ موت بحري مسروبا يردانوس بتصفوف الجباب እንዳተጓዓዝኩም ببنشاءات أوتوبوس كي تفلتكم قليلا دبخ تبلو قفرناهم تابقى أنقذ أبطأن تترئيون كله ناي مركب قعزو أب بحر قليلا معزز الراي نازريت كويتا زعبيلا كأننا ماي نابوين زغير الله دبر تابور مستقر زستقلت الله بيتانيا تور ترافل توستكم تهنئنا بزدراشاتو بسنا صفوفن سلطنا قلقلوت كترخبو بيتانيا تور ان ترافل ايجنت تزرارو